بدل تنور سوانان رال نو غید قران نہ بل استدلال وک و دا منگ چدا اللہ یادی گے او دا ہو ہو کو او دا توفو نو او دا زلو نم دا سی توفو نو وی ہم سہی مومنانی واللہ وی جو وجلت قلوبهم او دا وجلت معنی کئی پا تحرکت سا زڑی توفو نو شروع کی تحرکت قلوبهم زڑی چو کی توفو نو شروع کی گر قرآن کی را غلی دی دی وجد نمینی بلشی نمینی قرآن کی راغلی دی کل چی اللہ یاد شنو دی زلو نٹو کنوی خود دی یو الزامی جواب دی او یو تفسیری جواب دی انشاءاللہ دوارا کو الزامی جواب دا دی چی وایا زلو خی سیرتا دی و کچپ سیرتا دی کتاب کی مویلی دی کنا جسمن سنوبریون مرکوزن پی جانب الیسر دا سنوبر دا ونی بشانه یو جسم دیو دی گست طرف تا کتا زوڑن دی نو زان استا خدا خی طرفم توپونه و یو دا چپی مونی استا زرکم خواده کرا تا دی منز که تڑلی دی او دل طرف که یو دولی اٹو نکلی دام توفه یو دا مویده سی یو دا دویم داده چه سیده کتوی چه زما دی طرفتم دی و دی طرفتم دی نو در صورت احزاب سبت سکے ما جعل اللہ لرجل من قلبین فی جوفہ یو گیڑا کے خود زلو نہیں شکے دے دویم دادے رازمہ و تازو ڈاکٹر اللہ در زلو نو ڈاکٹر اللہ بور شو و تاو بیو چھ زلو دو نا ٹوب شروع کی آیا دا زلو جوان دے پا دکی دے چھی تو اندہ مرکے گی دازمان یو مرگرے ہو خیستہ نمی رہے اسرافیل نمی ہو اللہ دے جوان دے ساتھی اگو ایس ہم دے سیس کیوں موائی دے منگ لے پورا پریکٹس برا کھو چھ دا پلی دی دا با دا سیدہ گا کیا دا سیدہ ما تے یوڑے را خطری کھا خود لیوا بیا یوزے کز ما رہے ہو بریلی سا مناظر آو باسو ما تے وی تدا زر دا سی او خوزا وا ما تے وی تی او خوزا وا ویزے خوزو مالی وی خوزا توپونے شروع کر مالی اس لک سبرو کر والا و دالا سونا شاہتا شاہتے وار ماک لکنیو مالی اسے او خوزا وزا وی تار اللہ مالی زر خمین لینی ولی لاز من لینی ولی اگر دا پلی دی دا تو لشاہتا وی زگی ری بے او خوزای خوا ما توی قرآن کی را غلی دی چو وجی لک خلوبو ہم زرنو بانی سراشی وجلے پزر را غلی وجل مانا صدا زړه یې ټوپونه وي. تفصیلي جواب د دې دا دی چې که چېرته د وجلت معنه دا شي چې زړه یې ټوپونه وي نو بیا د ابراهیم علیه السلام قصه کې به څه کې چې هغه ملایک ولراله وویلې انا منکم وجدون زمونږ زړونو ذکر شروع کړه دا اے ملایکو تاسې رالئ او چې رالئ نو انا منکم وجلون شکر دی زمونږ زړونو ذکر شروع کړه دا مانے بھی نو کدا مانے خوبید دا زڑا دا ذکر دا شریعت منع کردی دا زکا ملائکو تا ویلا تا وجل چا دا زڑا دا ذکر بیاونا کی نو نو آلتا مانا ہو کبی دلتا بس مانا کو کتا آلتا مانا کی چا انا منکم وجلون منگ بانے دا زڑا ذکر را گئے نو خوا اللہ منع کردی دے چا لا تا وجل چا دا شینور ونا کی نسا جوابو کدی اکی منگ نم جوابو بلدادے چھ لغت کی اگورا دا وجیلہ مانا پہارا کسا دا پہ لغت کی کم عالم کرے گا وی تاسی ہوئے وی چھ چا پہ رت کرے گا شاہ عبدالعزیز رحمہ اللہ پتو العزیز کے دا دی آیات دلان دیلی کی وی آن کس کے مانای وجیلت بتحرکت می کند این مانا قریب بتحریف کلام الہی استا وی چوک چھ دا وجیلت مانا بتحرکت سکی وی دا قرآن کی تحریف کی ای با جمعات کی اروپا گڑی دو شیو تاوی دو بانی بشیو پرتبی دی کلی دی وی عروا رضی اللہ عنہ اسما تاوی ری چنیا بازار کی تسوپین دی و پاغی بانی اللہ یادیو سی وجد پی رازی وی اغیو تاویل جی بچنگی اولائی که اخوان و شیطین دا شیطانان ورو نری گوری دا نبی سلم تالیبان با دسی ناسو که مرغب پسر که ناس تلیوی نو دا احساس ارو نشکولی چی دا گٹھا دو کہ دا انسان دے توفنی نہیں دیو ہے دی دی بزر ہوئی بے قرطبی او ناشنا علاج ذکر کرے دے
غم تا دیر تنگ ہو علوسی دی خلقو باندے دیر سخرت کئی یو لسم صدی عالم دے علوسی حنفی روح المانی والا سم دے سوپین و خلاف دے سی بے خیولہ استے دے قرطبی وی کدی رشتی او وجد پی رازی نصبی دے دیوال سر تا وخی جو برا بے کینو او سبو تا داگا نظم و شعر شروع کوا چی دو ہو پا عاشقی کی دبانی دے بے وجد رشی ادھر راولی گی چی تی پتا کچھ خودی وینی چی جماعت کی قالینی او بروزی خیب برابری دی او ما شاء اللہ سپنجون ہم خوالی دی او دوڑی دی دیر خوالی دی دو نورا مشتا دی او او ٹوکونا چی عظم شید اللہ بند چو دی کرکٹ میدان کی ورزش کئی او چو کی دی جماعت کی کئی ہو دا قصے بدائی کئی وجلت دا مانا نکنی زڑی حرکتو کی عبداللہ ابن مسعود دے رضی اللہ عنہ دے چاو تویل ابن مسعود دا جماعت کی سیبان را جمع شوی دی دا کجور زڑی چلی دی کانی چلی دی او یسبحونا و یحمو حمدونا و یکبرون سبحان اللہ الحمدللہ اللہ اکبر پی ہوئی او دا سی او شکل جوڑ کرے دیو تاوی گیتا عبداللہ ابن مسعود دے لکھ سبی تا وی جماعت کی دی وی کم جماعت کی دی خدا جماعت دے نو غیل ترازا را گئے چھو کتل دا شئی ناسو لمن جولے دا گٹو دا ککڑا او تاوی ویلی من عارفنی پا قد عارفنی کمی پیجنی بمی او پٹ کار نکوم ومن لم یعرفنی پا انا ابن مسعودی نا کما سوگ نا پیجنی نزو گر ومی پیجنی عبداللہ ابن مسعودی ساسی دشمنی نم نا یریگم او بے عبداللہ ابن مسعود وتوی اللہ ہم تباہ و برباد کا فہذہ الاوانی لم تقدر وہذہ الاسواب لم تبلا دا محمد رسول اللہ سا چپا کم کاسا کی ما روڑای خوڑا لیوا خدا ما تا شوی لدا او چپا کم کپڑو کی میں سمونس کرے خدا زڑی شوی ندی لقد جیتم بے بدعت ظلما ووفقتم اصحاب رسول اللہ تور بدعت باندے مراتا گو کر او دا نبی علیہ السلام پا مرگر انسان بھی وگانا او خدا شیعن دے کرے او دا گٹو بارانی پی شروع کر پا ما زال حتی اخرجوهم من المسجد پا من بھی دا جماعت نویستل دا ایو از من پیق ابن مسعود تا رسید ابن مسعود تا جماعت کی بگٹو اشتری ہوئی شریعت کی دا طریقے امام محمد ابن حسن شیبانی شغد فقہ حنفی محرر دے محرر دا المذہب النعمان محمد ابن حسن شیبانی اگر کتاب دے مکتبہ کے ماں سشتا سیر کبیر دے امام محمد اول جز او غالبا نوے سبھا دا تقریبا تک کالا مخیمہ دا زیکھا تلے اوپکی نوال تا امام محمد وی دا کم ذکر چی دا خلق کئی او دے سوپین جوڑ کرے دے او چھے سواجدونا پزان راولی گیا و تاویدل را تاویدل لی پا حازا مما لأصل لہو پی شریعہ دی شریعت کے وصل نشتر او شریعت کے چھے اصل نیا گئی تا زندقیت ہوئی اصل زندقو طریقی دی جوڑی کری دی راشر وی اس دی جوابو کئی ما محمد لری کلے ہو دی اختا تا دوی لی دا بی اصل کارو ندا خلق کئی اللہ اذکار ذکر کری دی انشاءاللہ سورہ بقرہ کی دا زویم چھ اصل ذکر کی دا لے چھ دا با پٹی چھگی بدی کی نہیں ودون الجہر من القول ذکر و رحمت ربک عبدہو دکریہ و اذا سالک عبادی انی پا انی قریب اجیب دعوت دائی دا دعان اقریب ربنا فننا جیہی ام بعید فننا دی صحیح حدیث را غلی دیکھیں